ذرا پاݨی پلا ماہیا، میں نازک ہاں چویندا نئیں، میں نازک ہاں۔ شام کوں پنج چھی لنگھدے ہن، میݙے سر توں کر پروازے۔ میں پچھدا ہاں کتھے تکیا ہوونے، میݙے درداں دا دم سازے۔ کدی ول کے آ میݙی جھوک وسا، شالا تھیوی عمر درازے۔ اقبال غریب تے ترس چا کر، اڄ بݨیو یار غریب نوازے۔ میں نازک ہاں چویندا نئیں، گھڑا سر تے چوا ماہیا۔ میں نازک ہاں چویندا نئیں، گھڑا سر تے چوا ماہیا۔ میں نازک ہاں چویندا نئیں۔ تیݙے کھوہ تے میں آندی ہاں تے عاشق تیݙے ناں دی ہاں۔ تیݙے کھوہ تے میں آندی ہاں تے عاشق تیݙے ناں دی ہاں، تے عاشق تیݙے ناں دی ہاں۔ میݙی دل ایویں آہدی اے، میݙی دل ایویں آہدی اے، میکوں در تے سݙا ماہیا۔ میݙی دل ایویں آہدی اے، میکوں در تے سݙا ماہیا۔ میں نازک ہاں چویندا نئیں، میں نازک ہاں چویندا نئیں۔ تیݙے کھوہ دا الا سݨ کے اساں پینڈے چا کیتے نے۔ تیݙے کھوہ دا الا سݨ کے اساں پینڈے چا کیتے نے، اساں پینڈے چا کیتے نے۔ مسافر ہاں تسے ݙاڈھے، مسافر ہاں تسے ݙاڈھے، ذرا پاݨی پلا ماہیا۔ میں نازک ہاں چویندا نئیں، میں نازک ہاں چویندا نئیں۔ گھڑا ول ول بھریندی ہاں تے ول ول کے وٹی ویندے۔ گھڑا ول ول بھریندی ہاں تے ول ول کے وٹی ویندے، تے ول ول کے وٹی ویندے۔ پرے تھی کیوں کھلوتا ہیں، پرے تھی کیوں کھلوتا ہیں، گھڑا آ کے چوا ماہیا۔ پرے تھی کیوں کھلوتا ہیں، گھڑا آ کے چوا ماہیا۔ میں نازک ہاں چویندا نئیں، میں نازک ہاں چویندا نئیں۔ گھڑا سر تے چوا ماہیا، میں نازک ہاں چویندا نہیں، میں نازک ہاں چویندا نہیں۔